ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، ياخشىمۇسىلەر؟ مەن سۈمەييە. بۈگۈن سىلەرگە قوتۇق بىلەن قارلىغاچ دېگەن ھېكايىنى ئوقۇپ بېرىمەن. قوتۇق بىلەن قارلىغاچ. بار ئىكەن، يوق ئىكەن، ئاچ ئىكەن، توق ئىكەن. ئاچنىڭ غېمى ئاچلىقتا، توقنىڭ غېمى يوق ئىكەن. شۇ زامانلاردا بىر يەردە بىر بالا بولۇپتىكەن. ئۇنىڭ ئىسمى قوتۇق ئىكەن، يۈرىكى ئاتلىق ئىكەن. كۈنلەردىن بىر كۈنى قوتۇقجان چۈش مەزگىلى بىلەن تېزدىن ئېتىزدىن قايتىپ، يۈگۈرۈپ ئۆيگە كەلسە، دالان ئۆينىڭ ئوتتۇرىسىدا بىر قارلىغاچنىڭ بالىسى پالاقلاپ ياتقۇدەك. ئاستا قولىغا ئېلىپ قارىسا، بىچارىنىڭ بىر پۇتى سۇنغان، ھالى بەك خاراب، زار-زار يىغلاپ تۇرغان. قۇتلۇق بۇ قارلىغاچ بالىسىغا ئىچ ئاغرىپ، قاناتلىرىنى سىلاپتۇ، باشلىرىنى سۆيۈپ، كۆزلىرىگە سۇۋاپتۇ. «نېمە بولدى پۇتۇڭ؟» دەپ ھالىنى سوراپتۇ. ئاڭغىچە تام تورۇسلاردا ئۇچۇپ يۈرگەن ئانا قارلىغاچلار قۇتلۇققا قاراپ، «ۋاي، ۋاي، ئىسىت! ۋاي، ۋاي، ئىسىت! ۋىچ، ۋىچ! بىلمەيدۇق سىزنى ھېچ، سىرىنى ھېچ. ئېيتىڭ بىزگە قۇتلۇقجان، نېمە بوپتۇ، نېمە ئىش؟» دەپ سوراپتۇ. قۇتلۇق، «ۋىچىر، ۋىچىر، قارلىغاچ. سىلەر يوقتا بۇ بەڭباش پۈتۈشمەستىن ئۇۋىدا مېيىپ بوپتۇ يىقىلغاچ» دەپ بولغان ۋەقەنى سۆزلەپ بېرىپتۇ. ئانا قارلىغاچ بۇنى ئاڭلاپ بالىسىغا قاراپ، «دېمىدۇقمۇ بىز ساڭا، ئىناق بولۇپ تۇرغىن تىنچ. ئەمدى قانداق قىلىمىز، ئاڭلىمىساڭ گەپنى ھېچ» دەپ چېچىلىپتۇ، كېچىلىپتۇ، ئېچىنىپتۇ. ئاخىرى قۇتلۇققا قاراپ، «ئەمدى قانداق قىلىمىز؟ ئۆلۈپ قالسا بالىمىز. بۇنىڭ ئۈچۈن چارىنى ئىزدەپ نەگە بارىمىز؟» دەپ مەسلىھەت سوراپتۇ. قۇتلۇق بىر ئاز ئويلىنىپ، «ۋىچىر، ۋىچىر قارلىغاچ، تاپتىم چارە ئويلىغاچ. بۇنىڭ ئىشى بىر تالىپ، كىچىككىنە جۈپ ياغاچ» دەپ ئانىسىنىڭ يېنىغا يۈگۈرۈپتۇ. ئانىسىنىڭ يېنىغا كىرىپ، بىر قېتىم يىپ، بىر چىمدىم پاختا سۈرۈۋېلىپ، ئوتۇندىن ئىككى تال كىچىككىنە شېشىق چىقىرىپ، بۇلار بىلەن تېڭىقچىلىق قىلىپتۇ. بىردەمدىلا قارلىغاچنىڭ پۇتى ئوبدان تېڭىپ، ئاستا ئۆز ئۇۋىسىغا سېلىپ قويۇپتۇ. ئانا قارلىغاچ، «ۋىچىر، ۋىچىر، ۋىچىر، ۋىچ، ئەمدى بولدى كۆڭۈل تىنچ. ياخشىلىققا ياخشىلىق، ئۇنتۇمايمىز بۇنى ھېچ» دەپ ناھايىتى خوش بولۇپ، قۇتلۇققا رەھمەت ئېيتىپتۇ. ئاندىن كۆڭلى تىنىپ، بالىلىرىغا دان توشۇشقا يەنە ئۇچۇپ كېتىپتۇ. كۈنلەر ئۆتۈپ كۈز كەپتۇ. قىلغان چارە ئوڭ كەپتۇ. ھېلىقى بالا قارلىغاچنىڭ سۇنغان پۇتى ئوڭشىلىپ، ئاتا-ئانىسىغا قوشۇلۇپ، گەج كۈزگىچە تۈلەپتۇ. قىشقا قالماي قارلىغاچلار ئىسسىق جايغا جۆنەپتۇ. كېلەر يىلى كۆكلەمدە قۇتلۇق ئولتۇرسا بىر كەمدە، قارلىغاچ كەپتۇ ھويلىسىغا. قاراپ تۇرسا ئاغزىدا دان، قونۇپتۇ ئۆينىڭ تۇرۇسىغا. بولۇپتۇ كونا ئۇۋىسىغا. قۇتلۇق تونۇغاندەك قىلىپ، قارلىغاچقا قاراپ كېلىپتۇ. قارلىغاچنىڭ ئاغزىدىكى دان ئاڭغىچە ئالدىغا تۆك قىلىپ چېچىپتۇ. قۇتلۇق دەررۇ داننى قولىغا ئېلىپ قارىسا، تاۋۇزنىڭ بىر تال ئۇرۇقى. قۇتلۇق خۇش بولۇپ كۆڭلىدە، قانداقتۇر ئەمدى تولۇپ، ئېتىزغا قاراپ يۈگۈرۈپتۇ. ئېتىزغا بېرىپ يەر تاللاپ، ئۇرۇقنى ئوبدان تېرىپتۇ. ئۇرۇق پاتلا ئۈنۈپتۇ. قۇتلۇق يەنە توختىماي پەرۋىش قىلىپ بېرىپتۇ. كۈنلەر ئۆتۈپ كۈز كەپتۇ. پېلەك يېيىلىپ ھەر يانغا، چوڭ ئېتىزغا بىر كەپتۇ. بىر كەپتۇ. قارىسا ھەر تاۋۇز، ھەر تاۋۇز، ھەر بېغىشقا بىر تاۋۇز. قۇتلۇق يەنە قارىسا تاۋۇزلارنىڭ ئارىسىدا كۆزنىڭ يېغىنى يېگۈدەك يوغان بىر تاۋۇز تۇرغۇدەك. قۇتلۇق ئۇنى سىناپ، تاك-تاك قىلىپ چېكىپتۇ. پىشتى دەپ بىلىپتۇ. كۆتۈرەلمەيمەن دەپ ئويلاپ، ئۆيگە قاراپ چىقىپتۇ. ۋاي، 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 دادا، ۋاي، ئاپا! تەرگەن تاۋۇز چۈشۈپتۇ. ئارىدا بىرى ئاجايىپ، چېكىپ باقساڭ پىشىپتۇ. زەمبىل بىلەن كۆتۈرەيلى، ئۆيگە چاپسان ئەكېلەيلى، دەپ دادىسىغا يېلىنىپتۇ. ئاخىر دادىسى بىلەن بېرىپ ھېلىقى تاۋۇزنى زەمبىلگە سېلىپ، يولدا نەچچە كىشى ھەمدەملىك ئانىسىمۇ ياردەملىشىپ، ئۆيگە ئاراڭ ئەكېلىپتۇ. ئەكېلىپ، ئوۋلاش-ئوۋلاش پىچىشسا، تاۋۇزنىڭ ئىچىدىكى ئۇرۇقلار ئالتۇن، كۈمۈش بولۇپ يەرگە جىرىڭلاپ چېچىلىپتۇ. تاۋۇزنىڭ ھەممەيلەن قوشنا، قولۇم ھەممەيلەن بولۇپ يەپتۇ. يەپ بولۇپ، جامائەت خۇشال مۇنداق دەپتۇ: مانا بۇ ئىش ئەسلىدە ياخشىلىقتىن بولسا ئىش. بارىكاللا، قۇتلۇقجان، قۇتلۇق بولسۇن قۇتلۇق ئىش. قۇتلۇقنىڭ خۇشلۇقىدىن ئاغزىدىن بوشلۇقتىن بىر ئىشنى، ئەتىسى تاش باخشىسىنى باقى دېگەن بالىسى ئاڭلاپ بىلىۋېلىپتۇ. ئالتۇن كۈمۈشنى تارتىۋېلىش ئۈچۈن ئارقىسىغا كىرىۋاپتۇ. بىراق ھېچنېمە قىلالماپتۇ. شۇنداقمۇ ئاچ كۆز باقى قۇتلۇقنى كۆرەلمەپتۇ. تىت-تىت بولۇپ، دائىم خاتىرجەم يۈرەلمەپتۇ. كۆرگەن يەردە، «ئەقىللىق دېگەنسەنمۇ؟ سەن قىلغاننى مەن قىلالمايمەنمۇ؟» دەپ قۇتلۇققا سۆكۈلۈپتۇ. ئەڭ ئاخىر كۆڭلىدە بىر ئىشنى پۈكۈپتۇ. ئەتىياز بولغاندا، قارلىغاچ بالىسى چىققاندا، باقى چىقىپ تۇرسا، باقى چىقىپ، باقى چىقىپ تورۇسقا بىرنى ئوغرىلاپتۇ. پۇتىنى قەستەن سۇندۇرغان ياغاچ بىلەن تېڭىپ قويۇپ، ئۇۋىسىغا سېلىپ قويۇپ، ئىشنى توغرىلاپتۇ. بىر ئاز ئۆتمەي قارلىغاچ ئۇۋىسىغا كېلىپلا بولغان ئىشنى تونۇپتۇ. ۋىچى، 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 بالىلىرىم نېمە ئىش؟ تاش ئوغلى سىلەرنى قويمايدۇ-دە، ئاخىر تىنچ، دەپ سوئال سوراپتۇ. ئاڭغىچە بالىلىرى دەرد تۆكۈلۈپتۇ. بولغان ئىشنى دەپ بېرىپتۇ. ئاندىن كېيىن ئانا قارلىغاچ، ۋىچىر، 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 سىلەردە يوق گۇناھ ھېچ، يامانلىققا يامانلىق، ئۇنتۇماڭلار بۇنى ھېچ، دەپ بالىلىرىنى قۇچۇپتۇ. پۇتى سۇنغان بالىلارنى بەزلەپ، دان ئۇچۇپ ئېتىزغا يەنە ئۇچۇپتۇ. كۈنلەر ئۆتۈپ كۈز كەپتۇ. كۈن كەپتۇ. ھەپتە ئۆتۈپ ئاي كەپتۇ. بالا قارلىغاچ ئوڭشىلىپ، قاتارغا ئوران قوشۇلۇپ، كۈز كەلگەندە تۈلەپتۇ. تۈلەپتۇ. ئاقساپ يۈرۈپ كەچ كۈزدە ئىسسىق جايغا جۆنەپتۇ. ئاڭغىچە قىش كەپتۇ. باقى ئالتۇن كويىدا قىشتا جىق كۈن تۈنەپتۇ. ئەتىيازلىقى ھەر كۈنى قارلىغاچ ئۇۋىسىغا قاراپتۇ. ئاغرى مۈشۈكتەك ماراپتۇ. بىر چاغدا قارلىغاچلار كەلگىلى باشلاپتۇ. بىرى كېلىپ باقىغا بىر نېمە تاشلاپتۇ. باقى دەررۇ ئېلىپ قارىسا، كۆزىگە سۇۋاپ يالىسا، تاۋۇزنىڭ بىر تال ئۇرۇقى. باقى خۇشاللىقتىن پىرقىراپ، ئېتىزلىققا بېرىپ، يەرنى بىر ئاز تاللاپ، ئۇرۇقنى كۆمۈپ قويۇپتۇ. ئۇرۇق ئۈنۈپ چىققاندا، تاۋۇز چۈشۈپ پىشقىچە جاندىن نەچچە تويۇپتۇ. شۇنداق قىلىپ، بىر كۈنى باقى قارىسا، پېلەككە يوغان بىر تاۋۇز چۈشۈپتۇ. ئۇزاق ئۆتمەي پىشىپتۇ. باقى تاۋۇزنى ئۈزۈپ، ئۆزى يالغۇز پىچىپتۇ. پىچىشىغىلا تاۋۇزنىڭ ئىچىدىكى ئۇرۇقلار ھەرە بولۇپ غۇيۇلداپ، راسا قوغلاپ چىقىپتۇ. باقى، «ئاللا ۋايجان!» دەپ، ئۇرۇق تەگكەن موزايدەك مەھەللىگە قاراپ قېچىپتۇ. يىغلاپ، قاقشاپ، ۋارقىراپ، پۇتىنى بېشىغا كىيىپتۇ. تەرەپ-تەرەپ تۇشمۇ تۇشتىن خالايىقلار ئېلىشىپ، «نېمە سۈر بۇ؟ توختاڭلار، ئاجراتماڭلار، تىنچ!» دەپتۇ. ھەممە قاراپ باقسا، «ساڭا لايىق ئىش!» دەپتۇ. قارلىغاچلارمۇ ئېلىشىپ، «ۋىچى، ۋىچى، ۋىچى، ۋىچ، ساڭا لايىق شۇنداق ئىش، يامانلىققا يامانلىق، جايىدا كەلسە ئوبدان ئىش!» دەپ توۋلىشىپتۇ. ئۇششاق بالىلارمۇ، «نەپسى يامان باقى باي، ئەمدى قالدىڭ چاتاققا، ئەقلى بولسا ۋارقىرىماي كىرىۋالغىن پاتقاققا» دەپ زاڭلىق قىلىشقا باشلاپتۇ. شۇ چاغدا باقى، «ھەرە چاقتىن يەرلەرگە، داي سۇۋۇرسىغا ساقىيار» دېگەن سۆزلەر ئېسىگە كېلىپ، پاتقاققا ئۆزىنى بېشىچىلا يېتىپتۇ. كۆنۈكمە. بۇ يۈز سوئال سورايمەن. بىرىنچىسى، ئاتا-ئانىلاردىن ئۇيغۇرلارنىڭ قارلىغاچقا قانداق قارايدىغانلىقى ھەققىدە سوراپ بېقىڭلار. جاۋاب. ئىككىنچىسى، قارلىغاچ قۇتلۇقنى قانداق ياخشى كۆردى؟ قۇتلۇق نېمە ئۈچۈن قارلىغاچنى ياخشىلىق قىلدى؟ جاۋاب. ئۈچ. قۇتلۇق بىلەن باقىنىڭ پەرقى نېمە؟ باقى قانداق بالا؟ جاۋاب. تۆتىنچى. قۇتلۇق بىلەن باقىنىڭ تاۋۇز تېرىشىدا قانداق پەرق بار؟ تاۋۇزنى يېيىشىدىچۇ؟ يېيىشىدىچۇ؟ جاۋاب. بەشىنچى. قۇتلۇقنىڭ تاۋۇزىدىن نېمە چىقتى؟ باقىنىڭ تاۋۇزىدىنچۇ نېمە، تاۋۇزىدىن نېمە چىقتى؟ نېمە ئۈچۈن؟ جاۋاب. ئالتىنچى. ھەرە چاققان يەرلەرگە لاي سۈرگەندە سېقىيدۇ دېگەن قاراشقا قوشۇلامسىز؟ خوش.